کیاں بندش مین یم پن نماز نشی غافل چھ بالکل غافل آ غفلت کے مفسرین اعتبار کہ امشن پائی نماز کم سات جمعہ چھ آج برسوار بٹوار چھ ایشن امس پائی جمعہ پڑھ کھا کن پڑھنے چھ فجر نماز پڑھ کھا کن شام پڑھ کھا کن پڑھنے افتیار کر کھا کن کہ امشن عملی اس امشن غرضی نہ چھ روزدار تے افتیار ساڑ تو کت ساڑ مغرب اذان ساڑ تو کم موجب ساڑ یہ بالکل فرموس یہ کیا کر پن نماز نش غافل غافل گھ اور بیا ترجم فرمو کہ یہ نماز پڑھن البتہ نماز غفلت سان رکو کورن تمہ پائی بہ رکوس مز کن دکانس پہ چھس بہ سجدہ کران امس کن کور سس ونکس جوان چھ واری آسان اور آسان سجدن درمیان تہ کور ستی میں جو سر بس سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا تیرا دل تو ہے سنم آشنا تجھے کیا ملے گا نماز میں علامہ اقبال فرماون کہ واریا بند تم تم نماز پڑھ یہ زمین چھ دمن اے خدا سن بند چی سجدہ کران چھ کھ کر چھ کیا ملی سجدہ مز وجہ کیا تیرا دل تو ہے سنم آشنا چی چھ واریا بت تھمت اور چھ دکان کر اڑ مکانس اڑ کور اڑ کمن تک اڑ خبر کتہ تیرا دل تو ہے سنم آشنا تجھے کیا ملے گا نم چھ کیا ملی سجدہ ست تم اس تم بند یمو ست زمین تہ کاپن تہ سجدہ ست تم سر اس سکون تو آرام اس یعقوب نانو تو علیہ رحمس متعلق ساری اس نماز مکلان پڑھ تم سجدہ مزے کل تلان تھو امن مونک شاگردو حضرت ساری مکلان نماز پڑھ تم ثلان تھی کیا سجدہ مز کل تلان تھو خدا سند بندو یم سات بہ سجدہ کران مے باسان میون کل خدا سند قدمن درمیان.